یک اہم تریں پڑے گوں انصاف ءَ گوں تعلق ایں، آ وکالت ایں۔ پرچہ دنیا ءَ انسان کہ ودی بوتا تو انسان ءَ وتی خود غرضی بہ بی یا دومی حقواری بہ بی، دروگ بہ بی، غلط کاری بہ بی، تو آئی پشتا جرگہ بوتگاں، دیوان بوتگاں، آنی بنیاد ءَ ہما مردم کہ متاثر بوتا، کسی حق ورگ بوتا، کسی جانا تاوان رستا، تو ہمے دیوانانی شکل ءَ انصاف دیگ بوتا۔ پدا عدالتی نظام دیما اتکا۔ او مرچیگیں زمانہ اگاں بچارے سپریم کورٹ، ہائی کورٹ و مختلفیں عدالتی نظام، جہلی نظام ہم ہستاں۔ تو اے حوالہ ہم ریاستی تہا اے ادارہ وتی جاگہ ءَ کردے پیلو کنگا انت، چچو ناکام انت، چچو سوبمند انت، او دگہ کسہ۔ تو انصاف دیگ لس مردم ءِ ذمہ واری انت، ججانی کردار، وکیلانی۔ شرپداراں، بلوچستان ءِ حوالہ ءَ یک مزنیں رجحانے اتکا کہ جنک یا ہم وکالت ءِ شعبہ دیما آگاں، چدو ساری نہ بوتگاں۔ شرپداراں، مئے موضوع بلوچستان ءِ زالبولانی وکالت ءِ شعبہ آہگ، آئی ءِ اڑ و جنجال، آئی ءِ چے وڑیں مشکلاتاں، اے بابت ءَ ما بحث کنیں۔ شرپداراں، اے مجلس ءَ دو مہمان ساڑی انت، میر فہد مینگل، واجہ وش اتک مراگش ءَ۔ واجہ وش بی۔ تب جوڑیں، شکر خیر وش۔ واجہ، وش بی۔ میر فہد مینگل ءِ تعلق چہ نصیر آباد ایں، آ ہم وکالت کنگا ایں او آئی ءَ ما جست کنیں وتی وکیلانی حوالہ ءَ کہ فیمیل وکیلانی چے معاملاتاں، چے اصلاتاں، تو اے بابت ءَ ما شرپداراں سرپدی دیں۔ دگہ ہم زالبول یا جنک وکیلی ہم گوں ما ساڑی انت، گلناز، وش اتک مراگش ءَ۔ مہربانی۔ خیر وشے۔ تو گلناز ءِ تعلق چہ ڈسٹرکٹ کیچ ءَ ایں، تو آئی ءَ اے بابت ءَ جست ءُ پرس کنیں۔ بندات ءَ تئی نیمگ ءَ رویں کہ میر صاحب چے سرپد بے کہ وکالت ءِ شعبہ زند ءِ ہر پڑ ءَ جنکانی آہگ المی ایں۔ وکالت ہم اہمیں پیشہ ای۔ تو اے بابت ءَ چیزے مئے شرپداراں سرپدی بدے۔ منت ءَ زوری واجہ کلاش، پیشتر شمئے ٹی وی بولان درا ٹیم ءَ شمئے چے۔ واجہ وکالت توکا نوں پیشہ من وکالت ءِ ڈگری توکا یکے شمار گوشاں کہ چون یکے وکیل جوڑ بیغ ءَ اے ٹائم ءَ پاکستان جی۔ توکا۔ نوں مئے ریسنٹلی سپریم کورٹ ءَ یک ججمنٹے داتا کہ ہر لا کالج 100 مردم ءَ، 100 مردم ءَ زیادہ ایڈمیشن نہ دا۔ ہاں۔ ہما مارننگ ٹائم۔ ہمائی ہم ایڈمیشن گرا خاطرا شمار پیشا یکے ایگزام ءَ ہما کہ ایچ ای سی کنڈکٹ کرت، جی۔ لیٹ ناما، لا ایڈمیشن ٹیسٹ۔ ہمائی توکا شمار یکے اسکریننگ ٹیسٹ ءَ، ہمائی دیگی کم سے کم ہمائی توکا شمئے 50 نمبر بیاں اسکور، دیما پدا کسے لا کالج شمار ایڈمیشن آفر ءَ کت، جی۔ ایف ایس سی بیس توکا۔ پدا نوں 5 سال آئیاں لا وانگی انت، چاہے ہما جنکے بی، چاہے ہما بچکے بی، آئیاں 5 سال وانگی ءَ، 5 سال وانگ ءَ رندا ہرچی کہ اودا ما وانی کہ پاکستان پینل کوڈ ءَ، سی آر پی سی ءَ، پی پی سی ءَ انت، قانون شہادت انت، اور 22، 21 مئے سبجیکٹس ہستاں لا توکا، ہما کہ 5 سال اندر ءَ شر وانگی۔ ہمائی رندا کہ آ کل وتی ایگزامان پاس کت، پاس کنگ اش رندا، جی۔ پدا یک ریکوائرمنٹ ہستے کہ آئی آر یک ٹیسٹ دیگی انت، ہما ٹیسٹ ءَ پدا ایچ ای سی شما اش گیرت۔ جی۔ ہما یار گوشانت کہ لا اسسمنٹ ہمائی کہ ٹیسٹ ہے۔ جی۔ ہمائی شما کوالیفائی کنے، ہمائی رندا چا پدا ہر کسے کہ بار کونسل ہستے، ہما شمئے انٹیمیشن ءَ زوری۔ جی۔ آئی بیس توکا۔ ہمائی رندا شمار پدا 6 مہینہ ءَ شمار انٹرنشپ کنگی ءَ وتی سینئر ءِ پجی ءَ وکیل ءَ۔ جی۔ ہمائی رندا پدا یکے ہائی کورٹ اور بار کونسل یکے مشترکہ شمئے یکے انٹرویو کنانت اور گیست شمئے کہ آرڈر شیٹ ہستاں، جی۔ ہمایانی ریکوائرمنٹ آنت کہ ہمے 6 مہینہ توکا کم سے کم 20 کیسز آنی اندر شما کیسز ءَ وتی پروسیڈ کرتگا۔ پدا شما لائسنس ءَ رسی سب آرڈینیٹ کورٹ آنی۔ جی۔ پدا شما سب آرڈینیٹ کورٹ ءِ انڈیپینڈنٹ لائر جوڑ بیئے۔ ہمائی رندا نوں اے ٹائما ما فخراں گوشاں کہ مئے بلوچستان بار کونسل ءِ باز ایفرٹس آں کہ ایشی اے فیلڈ توکا مئے گوہاراں باز پارٹیسپیٹ کنگا۔ جی۔ زندگی ءِ دگہ شعبانی حساب ءَ اور جوائیں پارٹیسپیٹ کنگا۔ مئے جوڈیشری اندر آ پدا فیملی ججزانی صورت ءَ، سیشن ججانی صورت ءَ استاں، اے ٹائما نی بلوچستان توکا سرو کناں۔ اور دیما اشیش پشتا شما دیستا کہ تاریخی حوالہ کہ بلوچستان ءِ چیف جسٹس یکے خاتون گوستہ، جسٹس طاہرہ صفدر صاحبہ نام بوتا۔ جی۔ تو باز شتر ما اے فیلڈ توکا وتی گواراں ویلکم کنغوں ہر ٹائما، ہمایان پراپر اسسٹ ءِ خاطرا، ہمایانی ہر چیز بھی ہے، چونکہ میں بلوچستان ءِ میں یک قبائلی رسم رواج استے، ہمائی اندرا ما وتی ماس و گواراں باز اپریشیٹ کنغوں اور ما وتی چاروکاں ہمیں چیزا گوشاں کہ نوں اے ٹائما 21ویں صدی ءَ ایشی نی اے ٹائما جینڈر ڈسکریمنیشن ءِ کوئی چیزے نہ اوشتاتہ دنیا توکا۔ اے ٹائما جینڈر ایکولیٹی ءِ زمانہ انت۔ ہر کس، ہر فیلڈ توکا دیما بیت۔ دیما بیت۔ باز جوان، مطلب گیشیں جست کنیں۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، میر فہد مینگل گپا ات جنکانی ایڈوکیٹ یا وکالت شعبہ توکا آہگ۔ تو لازمی ہے جنین ہر شعبہ توکا وتی زندگی، وتی کردار پیلو کنت۔ تو وکالت توکا ہم دنیا توکا مثال باز ہیں کہ بازیں ججے، بازیں کامیابیں وکیلے دیما آتکا۔ و بلوچستان توکا ہم چہ تو ساری نہ بوتا، یک یکی بوتا، بلے مرچاں وکیلانی کچ و کساس زیادہ ہیں۔ و جج ءِ لیول ءَ ہم آتکگاں، پروسیکیوٹر ہم جوڑ بوتگاں، بازیں دگہ عہدانی سرا کار ہم۔ پلس تو ہم ضلع کیچ ءَ تعلق ہیں، و اودا ایجوکیشن ءِ دیمروی باز بوتا، و فیمیل ءِ حوالہ ءَ اگاں بچارے وکالت ءِ شعبہ ہم بازیں جنکے دیما آگا ہیں، تو ہم یک مثالے ہے۔ تو چی سرپد بے کہ اے شعبہ ءَ تنیگتی وکیں آوڑیں تجربہ نے، چچو اسکوپ است، چچو آلات پہ تو استاں، ہموتی تجربہ ہم شرپدار اشکنوکاں بگوش۔ سر، درستاں چہ پیسر من ہمے گوشگ لوٹاں کہ وکالت جو ما نوں کنگا آں، منا فی الحال باز وش بوگا ایں، منی جو پریکٹس لائف بھی منا وش بوگا ایں۔ جی۔ بلے وکالت ءَ ساری اگر من اے گپا بجناں، گڑا مطلب من اے گپ بازیں جاگہ بھی جتا کہ جنکے جب بیتے اگر وانگا روتے، جب ایف ایس سی ءَ بعد آ ٹائم بی ایس پروگرام ءِ بارہ سوچی، گڑا بازیں فیملی ممبر بہ باں، چاہے ہرچ فیلڈ بہ بی، جنکے کہ روگ لوٹی، اور مطلب آئی ریکویسٹن کنن کہ مطلب اے فیلڈ ما رو چوشی، آ فیلڈ ما رو چوشی۔ وکالت نوں انچیں فیلڈے کہ آ اوپن اسپیس ءَ ما گوشاں۔ نوں ادا و گنتر مردم جنکانا کوئسچن کنگ بیتی کہ تو اے فیلڈ ءَ چیا زورے۔ ایون منا اے کوئسچن کنگ بوتہ کہ تو اے فیلڈ ءَ چیا زورے، اے بچکانی فیلڈ ءَ۔ ہاں۔ مطلب اگر تو بچارے انوں تربت ءِ توکا ماشاءاللہ مئے جب فرسٹ بیچ بوتا اتکا، مئے بیچ ءِ توکا ماشاءاللہ 16 مطلب تنا فیمیل بوتگا، 16۔ 16۔ 16۔ شمئے بیچ ءَ؟ مئے بیچ ءَ جو کہ اولی بیچ بوتا۔ اولی بیچ بوتا۔ ادا چہ مردم مطلب باز مطلب موٹیویٹ بوتا کہ واقعی جنک اے فیلڈ ءِ توکا پیداکاں۔ پدا اے چیزے کہ ما جب ایل ایل بی جب کنگا بوتگاں، مارا بازیں مردمانا گوشتگی بی کہ شما ایل ایل بی کنگا ئے، شما ایل ایل بی ءَ بعد چی کنے؟ چے کہ ایل ایل بی ءَ بعد مردم ہمے سمجھے کہ تو ایل ایل بی کنے تو پریکٹس کنے، ہاں۔ تو یک وکیلے بے، گڑا وکیلے کہ گپ کیتی گڑا ہمے گپ بوتا کہ وکیل وکالت جو استے جنکانی واسطہ نہیں۔ نوں مردمانی ہمے سوچ بوتا کہ نہیں، نہیں، نوں مارا بھی ذہن ءَ نشتہ کہ مطلب بلکن یک ریزن ہستی کہ سجے مردم اے وڑ گوشگا آیاں کہ بازیں مردم ہستی چونائی ءَ تربت ءَ مئے ایل ایل بی کنگا ساری مئے تربت ءَ بس دو فیمیل لائر بوتگا۔ ہاں۔ میڈم گلسمین اور میڈم گلبانو۔ ہاں۔ ایشی ءَ چہ پیسر چوشیں وکیل نہ بوتا۔ ادا چہ ہزار کوئسچن کناں، بلے ما کہ ایل ایل بی کو ما پریکٹس کنگا ساری بھی ما یک و دو رندا چچو وقت سوچتا کہ ما پریکٹس بکناں یا مکناں۔ چیا کہ مارا مردماں ہمے چیز ذہن ءَ نادینتا کہ وکالت جنکانی واسطہ نہ، نوں ہمے گپا گوں ما وتی پنچیں سال پورا کتا، ما وتی گیٹ ءِ ٹیسٹ دا، ما شری ءَ پریکٹس کت نہ کو، بلے ما کہ پریکٹس کنگ اسٹارٹ کو، جی۔ ما اے چیز محسوس بو مارا کہ وکالت بھی جنکے فیلڈ ای۔ جی۔ آ شری سرا پریکٹس کت کن، آ وتی فیلڈ ایل ایل بی ءَ گوں دیما شت کن۔ ضروری نہیں کہ تو کمیشن ءِ تیاری ءَ بکن یا دگہ پوسٹ ءِ تیاری ءَ بکن۔ اگر تو اے فیلڈ ءِ توکا بے تو فیلڈ ءِ توکا باز دیما شت کنے۔ باز جوان، مطلب گیشیں جست کنیں۔ جی شرپداراں، اشکنوکاں۔ لازم فیلڈ ہر شعبہ ءِ توکا، ہر کس وترا منائیں توکا، ہر فیلڈ ءِ وتی ریکوائرمنٹ گوشت تو کنے یا لوٹ و گزر باں، و تکلیف باں، جنجال باں۔ تو اے ہر درائیں فیلڈ یک وڑ نہ باں، درائیں شعبہ یک وڑ نہ باں۔ لتنے مشکلات زیادہ ہاں، انچو کہ ایل ایل بی حوالہ پریکٹس ءِ یک دراجیں سفرے، بلے ایشی کہ پدا کہ تو سفر کٹی، آئی ءِ پدا رزلٹ و آثار و پائدگ ہم جوان اَنت۔ تو اے بابت ءَ الم ءَ چارگی کہ ہر شعبہ ءِ وتی، تو گوشت کنے شری و نزوری گوشت کنے یا تکلیفی گوشت کنے، ہست اَنت۔ بلے ضروری اِنت کہ مردم وھدے کہ ترقی کنگ لوٹی یا قوم ترقی کنگ لوٹی، علاقہ ترقی لوٹی، تو باید ہر شعبہ زندگی توکا ہوار بہ گوں۔ تو وکالت ہم اہمیں شعبہ ہے اور جنین وترا منائینتا، ایز اے جج رول کردار بہ بی، وکیل کردار بہ بی، تو دنیا دیما شتے ملکاں کا بچارے۔ تو ادے وتی مسئلہ باں کہ ادے ہما قبائلی معاملات باں، مذہبی حوالات باں، سماجی ترقی نہ بی، اے جنکے واسطہ مردیناں گوں ہور کار کنگ باز حوالہ گران بی، مشکل بی، بلے وھد انچو بدل بوان ءُ روان ایں۔ جنک واسطہ ہم انچیں ماحول جوڑ بوگا ایں کہ آ ہر شعبہ زندگی توکا ظاہر بی۔ و اے گپا چہ اے ظاہر بی کہ چدو ساری، 20 سال ساری، بازیں انچیں شعبہ بوتگ کہ مردم تصور نہ بوتگ کہ بلوچستان جنک یا بلوچ جنک دیما بیا ہم۔ بلے بینکانی توکا مرچی نشتگاں، نرسنگ شعبہ نشتگاں، ایڈمنسٹریٹو پوسٹانی سرا ہم نشتگاں، ڈپٹی کمشنر و اسسٹنٹ کمشنر و سیکشن آفیسر ہم بازیں جنکے ہستیں۔ تو ایشی ظاہر بی کہ مشکلات تو ہستاں لہتیں، بلے ناممکن نہ ایں یا انچو نہ ایں کہ بوت نہ کن۔ تو لازم ادے بلوچستان حسابا یا بلوچ سماج والا تو مسئلہ وتی جاگہ یا وڑے نہ وڑے ہستاں، بلے اے انچو کہ دیمروئی کنگا ایں، دیما روگا ایں، تو بازیں اڑ و جنجالے وھد ہمراہی ءَ ہلاس بی۔ تو اے بابت ءَ ما گیشیں جست وتی پینل ءَ کنیں۔ سب تو چے سرپد بے شمئے ادا کچہری ءَ اوورآل جنکانی کچ و کساس ہم زیادہ ایں۔ گیشتر جنکانی پریکٹس دوران ءَ تو وت وتی آبزرویشن تی ہستیں، پرچہ کہ تئی کرا بلکیں فیمیل کولیگ باں یا کہ تی اسٹاف بی۔ انی مسئلہ تو گیشتر چے محسوس کرے تاکہ ما مسئلہ ہائی لائٹ بکنیں، تاکہ مئے وکیل یا وکالت شعبہ، یا تو گوشت کنے سیشن جج و ہائی کورٹ بباں، آ جنینانی واسطہ یک شریں ماحولے جوڑ بی۔ جی۔ واجہ، شتر سوال شما کرتا۔ نوں گپ ایش کہ ما اولا ہمے چیزے گوشتاں کہ مئے بلوچستان یکے قبائلی معاشرہ انت، مذہبی پرسپیکٹیو ہم ہستے، دیگہ چیز ہم ہستاں۔ ہمائی باوجود اصولاً وکالت یا ایل ایل بی چونیں چیزے کہ ایشی توکا کوئی جینڈر ڈسکریمنیشن نہ ہے۔ ہاں۔ These are both equal، چاہے میل بی یا فیمیل بی۔ لیکن ہمائی باوجود اے ٹائما مئے کچہری توکا فیمیلانی خاطرا، آیانی نندگانی خاطرا یک علیحدہ بار رومے جوڑ بیتا۔ اچھا، بار روم است۔ علیحدہ آیانی بار رومے کہ ہمودا صرف فیمیلز ننداں، آپت ہم وتی کولیگز ننداں، ڈسکشن کناں۔ پدا کیسزانی یکے ہر کسے وتی طریقہ کار بی۔ کسے are family side, family cases دوست بیانت، ہما فیملی کیسز آ وتی آں کنے، کسے are criminal cases دوست بیانت، ہما کرمنل سائیڈ آ ایریا پریکٹس کنے، کسے are civil side آ بی، سول سائیڈ آ کنے۔ لیکن بینگ وکیل، وکیل ءِ ہمے خاصیت انت کہ ہما اے دروا کیسز آں زانی، دروا ہما کہ لا استے، ہمایانی فیکٹس آ چیزاں دروا معلوم کنی۔ تو من نہ گندگاں کہ منی گواراں ایدا اے فیلڈ توکا کوئی مشکلاتے، چونیں مشکلاتے استے کہ چے نہ کناں۔ مئے ہائی کورٹ توکا من گندگاں، مئے فیمیل لائرز، مئے پجی اوشتاتیاں وتی کیسز آں آرگو کنگا اور وتی حسابا وتی کیسز آ پروسیڈ کنگا۔ دیمروی کنگا۔ جی شرف دار، میر فہد باز مئے گپ جنگا کس کر وتی عدالتی نظام توکا جنینانی سہولت و آسراتی وڑ جنجال حوالہ تو اے الما چارگ کپاں۔ و اے دگہ با اختیار یا واکدار ہم اے اڑ و جنجال گیش و گیوار کنگی آں تاکہ دیمترا نوک بائندیں جنک وکالت شعبہ بیا ہم و اے شعبہ مزید دیما برو، ہر چونکہ ہر شعبہ جنک بن بچک باں آہانی آہگ ضرورت است، تو وکالت شعبہ ہم سک اہم ہے۔ تو اے بابت الما کار کنگ ضرورت است۔ گلہ تو صرف چے سرپد بے و تئی تجربہ بلکن باز نہ، بلے ہمچو وتی تجربہ تہا پریکٹس دوران ترا گیشتر مشکلات چے دیما اتکا؟ و چے ترا، اگاں یک چیزے ترا پریشان نہ کتا، وش بوتا وکالت توکا، و یک چیزے ترا پریشانی بوتا یا جنجالے محسوس کتا، تو دوئینا شیئر بکن جی۔